ئاۋسترالىيە ئىستراتېگىيەلىك سىياسەت ئىنستىتۇتىنىڭ دوكلات ئېلان قىلىپ، خىتاينىڭ ئۇيغۇر ئىشلەمچىلىرىنى دۇنيادىكى داڭلىق ماركىلارنى ئىشلەپچىقىرىش زاۋۇتلىرىدا مەجبۇرىي ئىشلىتىۋاتقانلىقىنى ئاشكارىلىشى خەلقئارادا قاتتىق ئىنكاس قوزغىدى. مەزكۇر ئورگاننىڭ دوكلاتى 2-مارت كۈنى دۇنيادىكى نوپۇزلۇق تاراتقۇلاردا كەڭ خەۋەر قىلىنىپ، بۇ شىركەتلەرنىڭ قانۇنغا خىلاپلىق قىلغانلىقى تەكىتلەندى. دوكلاتتا قەيت قىلىنىشىچە، خىتاي ھۆكۈمىتى لاگېرلاردىكى تۈمەنلىگەن ئۇيغۇر تۇتقۇنلىرىنى يۆتكەپ، ئالما، BMW، سونى، گەپ، نايكى، خۇاۋېي، سامسۇڭ، ۋولكسۋاگېن قاتارلىق دۇنياۋى داڭلىق ماركىلارغا مەھسۇلات ئىشلەيدىغان زاۋۇتلاردا مەجبۇرىي ئىشلەتكەن. ئاۋسترالىيە ئىستراتېگىيەلىك سىياسەت ئىنستىتۇتىنىڭ 1-مارت كۈنى ئېلان قىلغان مەزكۇر دوكلاتىدا خىتاينىڭ 2017دىن 2019-يىلغىچە لاگېردىكى 80 مىڭدىن ئارتۇق ئۇيغۇرنى يۆتكەپ، خىتايدىكى زاۋۇتلارغا ئورۇنلاشتۇرغانلىقى، ئۇلارنىڭ بۇ زاۋۇتلاردا تېخنولوگىيە، كىيىم-كېچەك، ئاپتوموبىل ساھەسىدىكى ئاز دېگەندە 83 دۇنياۋى داڭلىق ماركىنىڭ مەھسۇلاتىنى ئىشلەۋاتقانلىقى تەكىتلەنگەن. دوكلاتتا يەنە ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەك كۈچلىرىنىڭ بۇ زاۋۇتلاردا ئىشلىتىلىشى بۇ شىركەتلەرنىڭ قانۇنغا خىلاپلىق قىلمىشىنى كەلتۈرۈپ چىقارغانلىقى ئىلگىرى سۈرۈلگەن ئىدى. دوكلاتتا بۇ ئۇيغۇرلارنىڭ قاتتىق چەكلىمە ئاستىدا ئىشلەيدىغانلىقى ۋە ئېلىپ سېتىلىدىغانلىقى تەكىتلەنگەن. شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىنىڭ ئۇيۇشتۇرۇشى بىلەن نەچچە يۈزلىگەن ئۇيغۇر ئىستانبۇل كىچىكچەكمە رايونىدىكى فاتىھ جامەسىدە يىغىلىپ، ئىدلىبتە شېھىت بولغان تۈرك ئەسكەرلىرى، يېڭىدىن باشلانغان باھار قالقىنى ھەرىكىتىدە تۈركىيە ئارمىيىسىنىڭ غەلىبە قىلىشى ھەمدە خىتاي زۇلۇمى ۋە ۋىرۇس تەھدىتى ئاستىدا قالغان شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ھۆرلۈكى ئۈچۈن دۇئا تىلاۋەت قىلدى. يەنە بىر تەرەپتىن، 2 يىل بۇرۇن شەرقىي تۈركىستان مەجلىسى سېيتىم تۈرك باشچىلىقىدىكى بىر تۈركۈم ئۇيغۇرلار تۈركىيەنىڭ ھاتاي ۋىلايىتىگە بېرىپ تۈرك ئەسكەرلىرىنى يوقلىغانلىقىنى، سېيتىم تۈرك، بىز شەرقىي تۈركىستانلىقلار تۈنۈگۈن زەيتىن شېخ ھەرىكىتىنىڭ يېنىدا تۇرغىنىمىزغا ئوخشاش، بۈگۈنمۇ باھار قالقىنى ھەرىكىتىنىڭ يېنىدا تۇرىمىز. زالىمغا قارشى ئارمىيىمىزگە ۋە قەھرىمان ئەسكەرلىرىمىزگە خىزمەت قىلىپ، قېرىنداشلىق ھەققىنى ئادا قىلىشقا تەييارمىز، دېدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو شىنخۇا ئاگېنتلىقىنى ئۆز ئىچىگە ئالغان بەش خىتاي ئاخبارات ئورگىنىنىڭ ئامېرىكىدىكى مۇخبىر سانىغا چەكلىمە قويغانلىقىنى بىلدۈردى. ئۆتكەن ھەپتە ئامېرىكا ھۆكۈمىتى تەرىپىدىن چەت ئەل ئەلچىخانىلىرى قانۇنى دائىرىسىگە كىرگۈزۈلگەن خىتاينىڭ شىنخۇا، خىتاي گېزىتى، خەلق گېزىتى، خىتاي خەلقئارا تېلېۋىزىيە تورى ۋە خىتاي خەلقئارا رادىيوسىغا يېڭى چەكلىمىلەر قويۇلدى. پومپېئو بۇ ھەقتىكى باياناتىدا، ئامېرىكا ھۆكۈمىتى بۈگۈن خىتاي دۆلىتىگە تەۋە ئاخبارات ئورگانلىرىنىڭ ئامېرىكىدىكى مۇخبىر سانىغا مۇددەتسىز چەكلىمە قويدى، دېدى. خىتاي ھۆكۈمىتى يېقىندا خىتاي شەرقنىڭ كېسەل كۆپىسى ماۋزۇسىدا ماقالە يازغانلىقى سەۋەبلىك، ۋول كوچىسى ژۇرنىلىنىڭ ئۈچ مۇخبىرىنى خىتايدىن قوغلاپ چىقارغان بولۇپ، پومپېئو بۇنىڭغا نارازىلىق بىلدۈرگەن ئىدى. ئامېرىكىنىڭ ۋاشىنگتون شتاتلىق سەھىيە مىنىستىرلىكى يېڭى تىپلىق كورونا ۋىرۇس سەۋەبلىك تۆت كىشىنىڭ ھاياتىدىن ئايرىلغانلىقىنى ۋە بۇنىڭ بىلەن ئۆلگەنلەر سانىنىڭ ئالتىگە چىققانلىقىنى ئېلان قىلدى. ئامېرىكا مىقياسىدا يۇقۇملانغانلار سانى 87گە يەتتى. ئىتالىيەدە يەنە 18 كىشىنىڭ كورونا ۋىرۇس سەۋەبلىك ھاياتىدىن ئايرىلغانلىقى، بۇنىڭ بىلەن ئۆلگەنلەر سانىنىڭ 52گە يەتكەنلىكى بىلدۈرۈلدى. گېرمانىيەدە بولسا، ۋۇخەن ئۆپكە ياللۇغى ۋىرۇسى بىلەن يۇقۇملانغۇچىلار سانى 157گە يەتتى. يەنە بىر تەرەپتىن، دۇنيا سەھىيە تەشكىلاتى 66 كىشى يېڭى تىپلىق كورونا ۋىرۇس سەۋەبلىك ھاياتىدىن ئايرىلغان ئىرانغا مۇتەخەسسىسلەردىن تەشكىل تاپقان بىر ياردەم ئەترىتى ئەۋەتتى. دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ باشلىقى تېدروس ئادخانوم يېڭى تىپلىق كورونا ۋىرۇسىنىڭ خىتاي سىرتىدىكى دۆلەتلەردە تېز سۈرئەتتە تارقىلىپ، دۇنيانى مەجھۇل بىر رايونغا ئايلاندۇرۇپ قويغانلىقىنى ئېيتتى. ئۇ دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ جەنۋەدە ئۆتكۈزۈلگەن ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا دۇنيانىڭ ھازىرغىچە بۇنداق تېز تارقالغان بىر ۋىرۇسنى كۆرۈپ باقمىغانلىقىنى تەكىتلىدى. ئامېرىكا دۆلەت ئاۋىئاتسىيە ۋە ئالەم قاتنىشى ئىدارىسى ناسا تەرىپىدىن ئېلان قىلىنغان باياناتتا، كورونا ۋىرۇسى ئوتتۇرىغا چىقىپ، تېز سۈرئەتتە تارقىلىشقا باشلىغاندىن بۇيان، خىتايدا ھاۋا بۇلغىنىشىنىڭ زور دەرىجىدە ئازايغانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. باياناتتا بۇ يىل يانۋاردىن باشلاپ، ھاۋا تەركىبىدىكى ئازوت تۆت ئوكسىد مىقدارىنىڭ ئازىيىشى بىلەن ھاۋا بۇلغىنىشىنىڭ دەرىجىسىنىڭ تۆۋەنلىگەنلىكى بىلدۈرۈلدى. خىتايدا ۋىرۇس سەۋەبلىك ئىقتىسادىي پائالىيەتلەرنىڭ ئاستىلىشىنىڭ ھاۋا بۇلغىنىشىنى يېنىكلەتكەنلىكى تەكىتلەندى. شۇنىڭ بىلەن بىرگە، خىتاي دۆلەت سەھىيە كومىتېتى كورونا ۋىرۇسى بىلەن ئۆلگەنلەر سانىنىڭ 2912گە، يۇقۇملانغانلار سانىنىڭ 80026گە يەتكەنلىكىنى ئېلان قىلدى.